Fruits name: apple, سیب, blackberry, جامن, almond, بادام, apricot, خوبانی, بخارا پلم, آلو بخارا, کوکونٹ, ناریل, سٹرن, چکوترا, والنٹ, اخروٹ, ڈیٹ, کھجور, گریپس, انگور, گراؤنڈ نٹ, مونگ پھلی, لوکاٹ, لیمن, لیمو, واٹر ملن, خربوزہ, اورنج, سنگترا, پائن ایپل, اناناس, پیچ, آڑو, پیئر, ناشپاتی, شوگر کین, گنا, سویٹ لیمن, میٹھا لیمو, بنانا, کیلا, چیری, کیشنٹ, کاجو, کرنٹ, کشمش, فگ, انجیر, گوآوا, امرود, جیمبلن, جامن, لیچی, مینگو, آم, پستاشیو, پستہ, پومگرینیٹ, انار, پلم, بلوچا, پاپیتا, اسٹرابری, سویٹ پوٹیٹو, شکر قندی.